الحبابة مثل اسمها الزوفلاون مرحبا يسونا الزارات المغاربة تسنات مرحبا يسونا تديانت بوسك السيد مثلا النورة اللي حالة نتمرت ناغمي تقتوا ولا في الاستمراريه التصيد دي قامت ولا كيف عندي قام نوردافو نايك لاقنا واحد الخميس يجي باش نكملها مشوار المسبود في لقاء بهذا نغال على 20 سنه كي المسبود في لقاء شو خميس مرتنا التصيد دي قنا التصيد مغنسيك تولين تمرت ولا شي حريش يقفدنا في دارنيس ولا شي حريش يقلحونا كني لاق الحال ولا شي سيكتور ينزم لدني الحمد لله ثان اموال ساعه سيكتور يقلحو الفائده مرتنا تجي كلام كتولين ما غنسني نوجد قبل نوردافو نسوي أخقار مزبوط في القاولة ولا الخصاص بصح يخدمها ينزمار يخدمها في صور دينا سي صور ديني قلاني تمرت النار وإلا قاس نجي الوقت نظام 20 سنة ديك فاري لقى 20 سنة نظام بالك باش نصاوض الفغينا باش نصاوض تمرت النار الفغين ستجيت مثلا تمثلت بوس جنس ينفهم اشيمي مكتونو كذا كاشيمي الجزائر الحركه لاقى الحاله شيمي ولا شي حريش يلحونا في الفرح تمرتنا ولا شي فرحانه ولا شي يعني حريش يسفرحن اللي تمرتنا عندنا وكرا ينبقاو ونوني عندك انت مغني السنه مكتولين اللي حاله اون جينيرال تمور توصل الفرحه مقرن ديك غور الاستديو نساق مثلا طاهر سيسير هذا مغني الساسيت مدبر قديمنا مغني قديم لفافا سيسي طاهر زوف لك الزول سليم الزول كويد التنزيهن المغاربيه ثاني ميرتي ما دارضم يوكنا نسقر الشساكي ان سوجي امبورطون باسكو أراد قارن أبارامون ران الجزائر ماريكان لا سويد مي ماشي داين توين كثير. ترميتك طاهر يعطيك الصحة مثل هذوك الناس كي داغنا ديالو كي مثلا نبيل فركيناس وكي ذم دبرنا ستا ريسبونسابل سانديكاليست سيف كايد سي نبيل زوفلاك. الزولا سليم الزولا طاهر الزولا كيلوديت محسوسين للشارع المغربية. ترميتك مثلا ناس الفرحة مقارنة ديالو كي عمر رايت مختار وكذا مغنز الساتيف دان سيل الجزائر سي عمر زوفلاك. الزلف الاول الزلف وديت مع سيسن تنميتك كيك ما يعطيك الصحه يميت لي راه ساكي وكي نعطيهم زوتيف داو كيك مثلا طاهر ما كيدني مخالفه مغنيت مسالتاكي هضره لو كراد نهضر اسكي اون اكزيجاسيون مش كدنيني ولا شي حاجه يقول لحنا كنلاق الحياه موتنا سي اون كاتاستروف سور تو لي بلون لي فو سون توس اون روج ام كيدنا سون توت اون روج نكزريغ ماشي تصايد دوغير دي تمورث سعداد الشهر اين زريغ سوال نيو أين هضرا دوينات لي ميليتون دو تيران لي سيتويان نكديني لو كونترال بوين دي قارو دافو ياكي نا باسكو اون رياليتي اين ويا سي ان كاتاستروف إفردان خمنتن ميم با ثلاث سنين ياكي نا عامين قياني مرة ستادير يقاس تفاف كان يون الكوتي نيغاتيفيتي ناموش أتقيا ذاك ثكاروستيك ذي قلنات لوزينات أرد سوفوغن وبلوكينا كوينات لي ريكروتمون مثلا تعطي لي سيكتور قد نوالا غرس بصح هاد نوالا الجهه ني باش دوغالا دارم دوكولي اسك هضره اسك لان دي سيكتور اللي حنا كنلاق الحال وكاش كي دينا ولاش لي سيكتور كي حنا اكن يقلق الحال بيسك سي اون بيريود ديستيفال كيني روحا اركيرا لي زون دروا يجي على باز هذه اتراكتيف هذه تسعون اين كياقني وكني غاشيا الفرحه راه تروحون باغ اكزومبل في عصفون في كايات اي دوت ريجيون قلنا اورون سي اون كاتاستروف اسكو ساكينيا نكذا شويه درنا هنا لي كوميرسون ياك لي زانفيستيسور يخمن دي زانفيستيسمون يمقرحان دي لي ريجيون كاينين انا كبلي سي اون كاتاستروف يا موان 60% de fréquentation les villes. Et d'ailleurs, la plupart choisissent de partir en Tunisie, à la Turquie, que de rester en Algérie. Les plages, font par exemple, la plage le 15 juin. Le 15 juin, point un bulle et qui évoque la plage. أين تليزيغو داخل لي بلاج هنا ستاتاتك لي بلاج ماذا كتعمر يمسخ دنيتك ثمضيويح اتغونفض اتقيم ضينا قلنا دي لابلاج واستدر واقف كاد ان سيكتور استراتيجيك على باز فهم نهضر فلاكويا فهم نهضر باسكو سي ان كاتاستروف الساكيني ثمورثنا اتنديوث اللي حاله وتوشكرالا اين ديث دون بير فينا كي شويه كثوره تادو غلاك الطاهر تادو غلاك يعني هذا ديغا مثلا نبيل فرقسام زود كان سي نبيل ان كونستا جينيرال ان بيلون جينيرال 20 سنه كي هضره
il y a une exagération qui dit مثلا طار سلسله كوم كوا كلش دافر كان ولا شي حاجه شي لحونك نلاق الحال ناغم كتولين مدبر نتمرت ناغا قرنا دي لا سويد قرنا لا نرويج. Exactement. L'Algérie en 2018, aucun secteur n'a été épargné par la crise, par la corruption. Soit l'éducation, soit la santé, soit la culture, soit le tourisme. La saison estivale, on ne sert à aucun hôtel. Il y a un dîner de ce nom, mais il est là, il est excessivement cher pour l'Algérien. Il ne peut pas y aller. ولا شحال لي الجزائريين رايحين على تونيزي واللي يرقي من داير باسكو بوركوا ديجا سون شير سال تفرمني بردان كل سورتي دو لا فيل دو ديجايا لا ولايه دو ديجايا يعني خمس جيناتير خمس لوتو تاعهم شنو العباد زعما هما تو تعاود الناس يعني صارت ندير من برك الناس كنت سبور اوكان ستاد يعني اون الجيري 2018 ان شاء الله ما جرى اخدم الجزائر يعني بسميت لي يورا 18000 دينار مازال يعني والفريق ماني تخدم اما لا سونتي يعني دواويتك اللي قلنتورا سون نون رومبورسابل تحت طبيب ولا شي طبيب داو 100000 طبيب ان سبيسياليست داو 200000 مازال تعيش لي زوردونونس 86 رومبورسي 50 دينار بور جينيراليست 100 دينار بور ان سبيسياليست ان شتاتي سور كوتي بوليتيك البوفوار الى روسيا ادينا تو الموند même les partis d'opposition ils nous vraiment في الاسن اسان طوال ديال انترن يا راه يعني يسخر المشاكل اللي هي لي بارتي الازدق يعني فاني نومن ابدا التشويع لي سانديكا اوسي يعني قوان ولا كيتكافئ الجهه البوفوار ثم تاكل السير الى البوفوار الى روسيا بالمثل tout le monde va nous mais heureusement il y a quelques militants quelques partis de كانوا بين دي سو نون مازال تناغل نساعد سبور في سنه نبدا التشويع باسكو فريمون يا وسلفي بركاني ديال مورتي اسنا بنا نقم كانوا كذا دغه روك مثلا عمرات مختار تم زوت يعطيك يعطيك الصحه مثلا دوك الناس سي عمر سي رازيك مثلا طارسي سيروك نبيل فرقينا سانديكاليست ميليتون سول دي قلنا غورنا يعني تمغني بالك تصاتي شاطرنا تصاتي شاطرنا رايقيكم كثمورتنا ولاش احريش ولاش سيكتور الحناك لق الحال ولاش احريش صفراحن يثمرتنا هضره ستان بيلون ستان كونستا اكزاجيري ماشي تسيدس ناكشيني اتشاط هذا رايقي Zulf Laouen, merci. Et puis donc, bonjour. Et maintenant, Gégel Nevgaït. Une carte de Nevgaït. Il est ici. Et comment ça n'a pas gagné sur le plateau. Tout le monde se sera quelqu'un. La page est noire. On ne noircit pas une page noire. Hein? La description seule. Rien ne va pour eux. Dans un pays comme ça, un très beau pays, un grand pays, qui n'a pas de dette, il y a de l'avenir, il y a de l'espoir. Nous سنين لو كان تخمم مع منو سنين كان غير صدر وان قال قد في جايز لو كان فريمون جو في une analyse un constat من ça وتهضر غير صدر c'est trop بزاف or que la situation la médiocrité la corruption ce qui est que nous sommes tous complices. Mais on n'est pas victime, on est complice. Il est complice. Qu'est-ce qu'il fait? Ça ne suffit pas de crier au scandale, à la corruption. Mais qu'est-ce qu'il fait réellement dans le terrain? Dans sa commune, dans sa wilaya? Rien. Ça suffit. C'est simple d'accuser le pouvoir. Et le pouvoir, il y a une alternance. Qui va la faire? C'est-à-dire, quelque soit dire, il y a des compétences. جوستومون مثلا مختار مسات مختار انا ترى نقيم ادنو ان شاء الله بالك ولت قد نسيان نفهم شو السباب بصح شاد قرب بالك الزيكزاجير بالك من خولا شي حاجه شكل حنا كنلق الحال شنو ادنو غالف كانت كرا حاجه شنو حنا كنلق الحال يصفر حنا يعني او ما بور كونتر ديرا ونسن يعني جوست ان دو سيكتور يلحون اكني لق الحال اسمها هي كسوا دي فكايس نغدي في فيوز ونغدي وهران لي élus c'est des gens comme nous. S'il y a de la il se passe que nous sommes médiocres, pourquoi on ne gère pas nos communes? Pourquoi on ne refuse pas l'injustice si on la constate? Ça ne suffit pas de parler. Vous êtes le seul média où il y a de l'expression. On s'exprime. On dit à peu près
on décrit la situation. C'est facile à décrire la situation. Mais qu'est-ce qu'on fait? Je participe à une organisation extraordinaire au Kassazkia, des grands galas de solidarité et tout ça. Moi, bien sûr que c'est difficile. Je fais des galas en France, ce n'est pas la même chose. Non, justement, c'est مختار كاين فان دوغا لا ديسكريبسيون كاين تاع شويه هاد نوغا لا السبب بصح يمكن ان نعناك لا ديسكريبسيون بوغا كاين صا طار سي سيروك فركيناس اسك اون ديسكريبسيون ونهضر شو السبات ونقرر افاشو اشي من بضا لي حالك بصح اسك اون ديسكريبسيون رياليستيك اسك صح سي لا رياليتي تمورتنا سي لا ديسكريبسيون كيل فو فير نا شي سوا دي نوتر ديسكريبسيون لا سيتياسيون جينيرال لي سيكتور تمورتنا اوكي فات سلا تورا تمزول شو ما يبلغ نقول سؤالنا كان ce qui ne va pas. Mais j'ai envie de dire, enfin, clairement, nous sommes médiocres. Tous. Parce que s'il suffit de crier au scandale, ça ne va pas, il y a la corruption. Oui, il y a la corruption, je confirme. Oui, il y a la médiocrité, je confirme. Et les élus, que ce soit dans les communes, les daïra ou les wilaya, c'est des gens comme nous, c'est nos cousins, nos voisins et tout ça. Pourquoi la personne qui critique ne va pas justement prendre la place? Qu'est-ce qu'il propose? Moi, je propose, je fais des combats, mais alors tous les jours. Et je suis certain, il y a une chose, c'est que salir les gens, propre, c'est un leurre, c'est-à-dire, il faut essayer de donner des solutions et de prendre un peu de pouvoir dans le pouvoir. Mais le pouvoir, personne ne lâchera. Il ne se donne pas le pouvoir. Ce n'est pas parce qu'on critique les Hinara et tout ça. C'est bon, les Hinara. Mais il y a des complices partout, y compris en politique. La politique politicienne, il n'y a que ça dans notre pays. On ne distingue plus l'opposition du pouvoir, rien. Il n'y a pas d'alternance. Les gens ne se rassemblent pas. Il y a une délocation. ما سيت مختار طرب bien la description كي يعني بالك سوا زادي سي طار سي سيرين ساكي قال يعني صح la description كي بالك سي une vérité que il y a la médiocrité partout بصح سي كوا l'alternative الهضرات سهل طبلو ديجا دافر كان في انترم دافر كان كثر بصح ومن بعد من بعد فكم تفرات نعطى ورقه تيشبحن باش يمدان الناس دان ما سير بغي غا سينا يوت الحاجه كي امبورطون تاع خاطر ونزمير انا نسيدي في كل في غاشيه اس نقرب اللي اون فا بارطاجي سا ستادير وين يصون نتا مورثا اللي حاله كينيا ذنوثنيا ذا شو عينت لا ريزولتا يا كينيا لا سيتواسيون كاتاستروفيك كينيا اتن بارطاجي نتكياك بغي غا سينيا يودا فويا كام صفات يوكدي قداش نيس باللي il n'y a pas de fatalité وياش لا فاتاليتي ماشي ودي دارا تري حوايج كان كاكينيا ماذا قلا دارات تدي حوايج تو سامبلومون باسكو يافي دي جون او ريسبونسابيلتي يافي دي جون حكمت تمورثنيا حكمت دون مانيير اوتوريتير ميليتير وجنري غاشد نفسن ماذا قلا le secteur de l'éducation par exemple nous connaissons فكا غرد ودنا باللي le secteur de l'éducation وهي حركني كياق parce que c'est la présidence qui désigne انا les recteurs ودنا باللي le secteur de l'éducation وهي حركني تقي حي خاطر راينات لي شيف ديبارتمون ils sont désignés directement par le pouvoir central ودنا باللي يقلا la décentralisation ودنا باللي يقد سرسن à la tête puis les entreprises publiques il y avait des gens compétents et non pas les enfants des oligarques qui ont des khdan et zar'an la corruption un peu partout où il se trouve. Le premier يخدم la corruption داخل الدائرة c'est le chef الدائرة. Le premier qui encourage la corruption داخل الولاية c'est le wali. Donc باش هكني انكس دوك زار la corruption يقسي le pouvoir parce que le balayage ne peut pas se faire de bas en haut. Le balayage قد يخدم يقوي لي ميديو كراكيني ياكو الساكيني ده دران ارتك اللي خن زرام بلي ثمور تبضر وناس يوث لي حالات واش كرالا سي كراب باسكو كوني تغاضر ثمورتنا كوني نحمي ثمورتنا خاطر هنا راد مازال تملي قناواي مازال دويران مازال راه لافن مي
la gravité de la situation. Ça qu'il des Algériens au final de chercher. Et je les ai rencontrés en Kenya. L'un des Algériens a dit 2 jours, 3 jours, 4 jours, ترز tout simplement parce que les routes الناس عرضتي مره خدمت حتى ناس لي كورompunي اكسكينا لا ريزو دو كوربسيون اكينيا اتسونكوراجين لي زوليغارك خمنت ابي باري كان سو 40 سيمان دونا بارفين يرز دي كلك موا زريغ دي جون يقولون لي زابارتمون شوكويا دو شوكولا الناس لابارتمون سخم ذاك كيا هذا رزاينات لو مور اي لو ريزولتا يقول ديرو حاله كيني وسفاع. Sinon, pourquoi dans d'autres régions du monde, et encore pire, parce que c'est Guinée, s'il y a les jeunes qui sont un peu la politique doit être réservée aux enfants de l'Moradia. C'est-à-dire, nous n'y a pas de politique. Les jeunes, les enfants du peuple, il n'y a pas de politique parce que le monde intelligible est réservé uniquement pour les enfants de l'Moradia, comme si le peuple mazaïs, mazir, le politique. Alors que nous, la politique échoue sur tous les plans. Entre 1000 universités, classe Center for World University, l'université de Zaire existait, alors que les 13 universités, les Africains, l'Afrique du Sud, c'est l'université de Mzouarout, la Tunisie, l'Égypte, la Nigeria, mais le zéro, Ardinin, Amik, nous avons le prix Nobel, apparemment, nous avons le prix Nobel Toukarda, nous avons le prix Nobel la corruption, nous avons le prix Nobel pour l'excavation que dit Khda, nous avons le prix Nobel pour Tiharchin, c'est Mana. ما زالتنا نتقارن بالانسان لي انستيتيسيون ما زالتنا نتقارن بالانسان ليتا ما زالتنا نتقارن ان كادر سومي دو ليتا كي نو بوج با كي نو مارش با كي نو فوا با واش يخدم ما زايت بغانا يدرم باش كنا عقبنا كي نتيقى حتى مورت الجزائر سي كراف سي كراف مثلا نبيل فرقينا الشام كثر هذا البيلون كينا شو السبه سورتو يعني ولا طابلو كلا تولد دافر كان كشينا يعني شو لا ريزون تاع مقراتك مثلا عيط مختار هناك البلو غران بروبليم سي كي يا با نوتر التيرناتيف كدود يسعى فوزي تمثال تاكي سنين بوضك وي ديجا مسيو مختار دينا هناك ما ينظر مناجبه الحل اللي تودر الكونستي بالمسكا هذا الراس جايين ساكن كي هوني سي دي جون باسيفيك اللي بغا ديك شما وانا الاولاد ديجا يا ريبونداتورا الور ديجايا باش يدوني ديجايا البوفوار الى يخدم كلش باش يدير في الولايه تشوفها القاعه يدي واحد سي لحبه تاع الرايه ويدوض غير ويدقهم اسكو يدي ان بروجي دايا سي فيتال اللي اون تران دو سو باتر ميم شو سانديكاليست يدار الباترون مي شو افيك لي طرافايور اللي اون تران دو بلوكي توت كانوا لي انفستيسمون ينك الولايه يبلوكي سو بوفوار ادخل على الكود كومينال يخرج لي جيلي لي لو ماترون دون الكود كومينال جينيتورال كيس كيل بو فير il n'arrive même pas à gérer les poubelles au niveau de sa ville. Ça me sache le problème des poubelles au niveau de la commune de Béjaïa, c'est une catastrophe. Alors, M. Mokhtar Dina, ce n'est pas un problème personnel entre nous, le Sénat, mais le constat il est c'est un constat. Une situation noire, c'est un tableau qu'on a adressé qui est un secteur de sécurité dans la ville. On a vraiment Algérie, même. Il y a sauf l'éducation, sécurité, même des centaines de personnes avec des crimes. Autre chose, les Aïbadok, c'est des chômeurs. Et où cherchent les Aïbad? Dans la situation dans la déjà, chaque jour il y a des fermetures de route. Mais c'est où il y a parce que l'Aïbadok, le gaz de ville au niveau de la wilaya de Béjaïa, c'est la dernière wilaya en Algérie. Elle est montée même pas à 40%. واش يقاروينا تعيش تشي كدار وكذا تعيش تشي بالنجيب وسيطره الغاز وسيطره وينا لو بروبليم ديليكتريسيتي اي تو سا ساعه لي طورال دو ويستين او نيفو دو بوليما تو سا واش خدمنا ميم با التريسيتي نجي بغيت تشي ان باترون كيلكان اللي فا انفيستير دون التوريزم دينا واش يقارن شويه مختار نو سي ان طابلو ايغلان ماشي اللي يجي دينان سي ان كونستار واحد تولي انت موثم كيفنا دون تو لي سيكتور دون السيكتور الانرجي شي كيخدم المينيستير. Il est en train de vendre le baril de pétrole. Il n'a jamais fait quelque chose qui est. Avec l'espoir, il va vendre le baril de pétrole. Est-ce qu'ils sont en train de faire des énergies renouvelables et tout ça? Oui, rien. C'est le succès sectoriel. Le baril de pétrole, ce qui a découlé, c'est un fond de. Alors, tout ça,
sans démagogie, sans c'est un constat depuis 20 ans ثمانية ولاش لازم لوان 63 62 ثمانية يعني كمورتيا شراو نجمنا مثلا يكملاش وي très bien كانوا كذا سي نبيل فكازين يعني كذا دقائق مثلا هات مختار سي رازند يعني ترى الكونستا بالك ما مشيت نضل الكونستا دافر كان يعني لا سيتياسيون رياليتي زمرا يوناتيفر بصح نقدر نضرب في الريسبونسابيلتي مثلا طارس سينيك تم سالتي سنين بود اللي حاليا بود الدغلي كان زكرني يا ريسبونسابل كي ابري ديسيزيون ان جور كوم كوا يسمح لا كوربسيون كي ان جور كوم كوا يل فا نومي بيرسون كي كوم كان يقلقنا راه هضره سيت مختار تورا هذا الجانب الحق نسون لي ريسبونسابل كي فوا تر جوجي خاطر من بود لا رياليتي كي تورا تقال كاع تو الموند اي ريسبونسابل مي il y a seulement un responsable au début qui a Bonavridagi et Janel Zerat Favridagi quand même. Maintenant, Mokhtar. Oui. Morgan, ce qui est dur, c'est la corruption la plus médiocre, c'est la corruption morale. C'est quand on sait pourquoi ça ne marche pas. Et on est, il le sait. On est mais il le sait. Il ne sait où nous j'ai pas envie. C'est ce qu'on appelle prêcher aux convaincus. Dès qu'il y a la situation, que ce soit à Abidjan, à TV où je vis, enfin, c'est exactement la même situation. Hein. Ceux qui décident, c'est les citoyens. Non, ça ne marche pas. Quel est le collège élu? Elle doit dire, je ne peux pas, je n'ai pas de prérogative. Je ne peux rien changer. Elle fait ça. Je dis non, je ne fonctionne pas comme ça. Mais le problème est le contraire. Le pouvoir, c'est qui le pouvoir? Qui décide? Dans une commune, dans une daïra, dans une wilaya, qui décide? Qui a le pouvoir? Mais là, les assemblées communales au niveau de daïra, donc au niveau de la wilaya, ce que nous disons, nous faisons du populisme. C'est facile à dire, ça ne va pas, rien ne va ici. Mais bien sûr, rien ne va, non. Il y a des choses qui vont très bien. Et si nous comparons la situation là, même les déchets ménagers, on n'arrive pas à... On parle du prix Nobel. Les déchets, le festival du film Amazir, il a été annulé parce que on estime que la ville n'est pas propre. Donc on n'a pas d'argent à gaspiller, c'est-à-dire on mélange le budget alloué à la propreté de la ville avec celui, donc on mélange tout. Et ça, ce n'est pas... Et finalement, le festival s'est tenu. D'ailleurs, il s'est terminé hier. J'étais présent au gala de Alawa à Béjaïa. Mais, 36 ans en France, je suis revenu ici, je rêve. C'est un rêve. La critique, c'est très bien. Moi, je critique ce qui ne va pas. Mais qu'est-ce qu'on fait pour changer les choses? Rien. Rien, absolument rien. Justement, مثلا مختار سمحك سي مختار هو تمثلت قضيه سي فري لا سيتياسيون ني با في الهاره لا سيتياسيون ني غراف مي اون بروبوز ريان مي اسكو اون بو اريفي ان بوان de juger d'abord شي من بعض اللي حاله ياكي avant de juger des autres c'est une alternative c'est un avril نظن mais avant d'arriver à ça la situation actuelle est-ce qu'on peut juger est-ce qu'on s'aide responsable يجن بعض اللي حاله ياكي c'est بالك c'est une question logique et légitime وكي سقسيناك يعني اسك زعما تفهموا une question qui pose هناك par un opposant كي قال نبغى نحاسب يمدنا كي اسك سي لوجيك اسك سي ليجيتيم اكيد هذه حاجه j'ai fait du pilotage, j'ai piloté des avions. Pendant le stage, l'instructeur ce qu'on appelle le checklist, pour aller pour descendre, à monter, tourner à droite. Ça s'appelle, donc tu vas réciter le checklist. C'est par malheur, tu la récites juste et tu as fait une erreur, toi tu ne piloteras jamais.
Mais si tu récites le checklist faux, donc c'est faux qui n'est que ça te fera. Tu comprends? Mais on a le manuel, on sait ce qu'il faut faire. On passe notre temps à faire du populisme, à critiquer ce qui se fait, à décrire la situation, il n'y a pas plus simple. Nous sommes devenus hypocrites, populistes. ما يديقار سيدي كي تدي بقايت اين كديقار ماشي يسكي يبدا فيديقار. Mais comment changer la chose? Avec qui? Quand la démocratie, qui va la faire? Tu vas la faire pour qui? Mais surtout, tu vas la faire avec qui? On est ce qu'on a fait. Les gens, d'ailleurs, le petit commerçant, le grand commerçant, le commerçant, dans les règles de l'art, avec une malin. Quand la situation les arrange, la situation dure. La banque, ça ne marche pas. C'est de 200 000 dinars par an, 5 millions de dinars, ça marche. Et là, c'est quand c'est une خطأ. أنا ما قاعد كذا يتسوي les impôts. Non. Donc, nous sommes complices. Le système est dit, nous faisons partie du puzzle. Voilà la réalité, c'est ça. Ça va, machin. Dans la culture, je vous assure que je mène des combats journaliers. Tous les jours. Rien ne va correctement. Très bien. مثلا مختار كان مسات مختار ناقم كانوا كودي سي طهروني توس كومبليس على كل حال كون يسعى يمتي ريسبونسابيلتي مسات سنه بطل زي نكينيا ماشي كي ويا شويه خاطر تمور ندونيتي مره لا جوستيس كي انديبوندونت ça veut dire quoi une justice indépendante? Ça veut dire que tu me 700 كيلو بوينات لا دروغ يقضي لي اسبانيول عرفتي دينين ستادير وتوخيرا راسونا تراك يقضي الايطاليا عرفتي دينين ستادير اين تدي تمورثنا اريين دي جوج دي افوكا اين دي سيتويان كزمرنا شكتين الجوج هذا يعطيكي نامبورت كي ماشي لي زانتوشابل لا جوستيس التليفون. C'est-à-dire l'université, les étudiants اختاروا وين رايين دقرون في l'université نسن باش نديفوندي نتا وسديفوند على الكادر بوينات المراديه. C'est-à-dire l'hôpital. C'est les médecins et les résidents qui décident في la politique l'hôpital باش كنيا suffisamment de moyens pour mieux soigner les Algériens. ما راه تزرد باللي دي تمورت. كلشي يتسكد كوينات شوف لا امشي تبغي تفضي حوايج سواده الوغ كلشي يتسكد شوف لا فيروين كلش اش تضحكوا مي روح هكا كون فاكونس je n'avais même pas la possibilité de consulter les sites حاشا فيسبوك يوك يوتيوب يجي اوتوريزي c'est-à-dire même la liberté de نفصل اتوايض انا تكشما لي ميليتون اسكيا non même pas la possibilité اكشمنا d'autres sites web à part Facebook يوك يوتيوب دي لي اسباس بوبليك يعني les espaces publics, je n'avais même pas le droit de rester tranquillement dans les espaces publics. Il y a toujours un agent qui vient m'embêter, me demander de me déplacer parce que c'est comme si je n'ai pas le droit. L'espace public appartient à l'Udavon Amsvati. كان فيسبوك اليوتيوب زعما من نسيت نظر نيك en tant que militant le Proxino ils ont bloqué tout sauf Facebook et YouTube. Donc les libertés c'est grave, c'est très grave. Pour اليوت اللي حالات واش كرالا يمدا داخل l'aéroport ils ont قلبن ما بورتفاينو قلبنت. Donc يا بدا كي نزمرن هكذا خالت مورت يا بدا كي زمرنا في دين تمورت وين لايا يا بدا كي زمر مام لا ليبرتي la liberté ça me ch'ti tout les citoyens c'est un peu partout dans le monde même de la Corée du Nord nous connaissons vraiment dans les années 70 dans les années 60 même les libertés individuelles et collectives نتيم شطوحين بغانا تكسر
يا بدا جالس دون رنجر بغانا تسوي بغانا لو انت مرت الجزائر رنجر بصح ورزان سوليسيون مسات مختار جينا كي نلقى قدود ما ليس افريد نظني كبر مسا افريد هذا بروبوزنس افريد نظن الناس شحال افريد لا ديسونتراليزاسيون تمزوارود لانديبوندونس دو لا جوستيس انا تسناد بان انت كي قد تقنع هذا قدود لا ديمقراسي لا ديمقراسي الا قد تقنع ما قدود هذا يفوتي في اللون باش تبدل استبقى ما كان اكيلا كينون نكون يوكان ماشي سي با ان ايتا بوليسيي كان ماشي لي ميليتير كي ديسيد ديسمورت هي شحال في ديسمورت هي شحال تروح على الخير يما نكري دي تمورتنا ماشي تسكر شفرت مورا النظام سي ان سيستيم اوتوريتير ميليتير ونتشجر البوبل دي نفس لو كان زكا هذه دي زيليكسيون ليبر اي انديبوندونت البو اين وكيكلانا كوكدا فو ساعنا 1% ونسكي دي في في منا لو كان زكا غاتي دي زيليكسيون ليبر واش التريكاج هذا فو يا قمص اليوم ويتسافر ميم با 5 à 6% بين لي فوا داخل لي زيور يا ما راه تفيريض كلش ما راه تخمض هكا كنيقيقني وكني غنروح على فريا ويتقرض بلي ماشي نكيني نكيني تكي البوبل يتكرا نكينو خير غالا وخذها غالا وتكي غالا تقولنا دي خنانه سنين وكيخدم دو ماتان جوسكو سوار اي 80% البوبل وتكينا راه دي خنانه سنين كابار لي 2 مليون ساعه ثانيه 6 مليون نشتين قصبة حما تمديت تاكل نخدم لا كوريبسيون إذ نوثنيا إذ لي زاكتور دو كوريبسيون نو نيغلان سور لو تيران بور أين تسيحون لا بوليتيكا غينيا بوري دو بوفوار اون بلاس. بس نبيل فرقينا سد نغال لي سيكتور كي هذا فوين قريب يصرف قريبا 100 مليار سي دي 19 سنه كي قعدان ما سايت مختار هناك كمان الى القصاص مي لان كمان دي سيرفيس انا دي سيكتور هناك نلاقي الحال لي 100 مليار كاسي فرقاس شي طولات سني زمان نروح سني نروح لي 100 مليار كيما روحنا لي سيكتور كي ايكونوميك سيكتور كولتورال سيكتور توريزم باش تسقم ثمو ديجا مشيت مختلف تعرف كاين سي كونستاي لا على فينك بصح ماشي الكذب الحمد لله انا نسكت كدبره ما تيفت يعني تورن ما لاش بور لي 100 مليار نجرب نسانج عند ثلاثه إذا الصباحية كان يطلع يافي اون ريونيون اونتر 18 لي بارتي ما نسمي لي بارتي 3 بيرسون 30 بيرسون وين مليار ما يعني يكسو تلاعنا دي مانيس بور لو 5e موندا فوالا بليس دي اسوسياسيون فونتو شاكيليان دي صواحينا كويس اون بليس وين سوبر تاع الخارج ولا كيبان دي انفستيغ تاع مثلا كوم لو سيفيتال باغ اكزومبل اللي ساي دي كري دومبلوا كوما الناس مشيت مختلف يتكرر اللي في خدم سيفيتال باسكو يقبل هذه طريقه مورتيس لا فيل الاولاني 40% لي مونتي دي غاز ناتورال وديها غير الفلاس وهنا تسين بحبوس على جايز وديها غير الفلاس وديها دوين دي بروجي عالي خطير ان ستاد سارا من طا ان سيرشوي كي يدير هذه الماكينه غوفرناك وقاصدين هنا ولا لا ثاني اسمه دابا فلاس ولا كاين 100 مليار فانا نديروها مع المن ونزرع سور التيران نزرع دي زيكون نزرع واش ندير مزيان راسات دي كيلومتر بار جور نوصل مره وساعنا با ترونسبور سكولير ولا كاين هذه المشاكل اللي تعيش جوستومون كما فرقين بالك كنتي طونك سانديكاليست يعني لي سانديكا ساعان ريسبونسابيلتي مقرات يقول منو ما كاين ساك مثلا مختار هناك يكون وي لا سوسيتي سيفيل الا قد تفينهم الا قد تفكم دي بروبوزيسيون الا قد تقدشهم الا قد تفين منو نون باش داهم يزرفن نون داهم الحقوق نون ما لا يون يكون يقيم ديال البيروس بيسو تسوى ما قيح يعني وكي تسوى هذا هو بالك طاساتي شطرا اكزاكتومون سمعت ما باش مرات كاين سي تان راسومبلمون نون اوتوريزي هادشي واش على تي في يشرى انه الماري ماريزمي با جيري قرا سا كومين لي بريروغاتيف دو كود كومينال المارزونه وجنرال لا يسقيس قارن شويه مختار وجنرال تفضل كان ديالي سي تان بوفوار يديك لا ديموكراسي لا ديموكراسي تنض باش لي زيليكسيون سال في شي ريكتورال خدم سي ساكن بغان وزمر دارات في الحوايج داخل سيستم ديكتاتوريال يعني فوق كتيلي فورس توت لي فورس فيف
ريبوبليكان تمورتيات لكن كونتر سو بوفوار مافيو يخلق انت مورتيات ولا غير خسر باسكو اتهضرت انا جوست ان سامبل ستاتيو سور فيسبوك جمرك دائما جوستيس يعني ميم ان ستاتيو ديال فيسبوك يعني ديرونجي ا سو بوان سي تريغراف تمورتيات ولا دي ليبرتي ولا شو ما جرى الى هذا الانسان تاع سجادان كان ميليتون تاع الكوراج مازال تنامي تمورتيات يعطيك الصحه. سي مختار الدغال غاريوم باول مشارفة نادي يعني وكذاكي يقدرش انك تزال باش السفرة هذا فوياكي بان هذا تكشي تديناك ولا عندنا هذا فوكيت سفرة الفو ستون رياليتي تروح حارة يقبل هذا يروح الفو الى قال نقبل تيد تساقي ممكن هذا يقدرش الجانس يعني هضره سي صاله ديمقراطيك مثلا مختار ممكن تقارن ما لا يوجد يتخذ ممكن الفوتي هي ما لا انت هناك هنا متقاسم ومي انت زالكي باش نفوتي كيف النظام. Je vous assure que en analysant la situation, j'étais militant quand il y avait le parti unique. Je vous assure, Wallah, je regrette le parti unique. Parce qu'il Ivan Shrol. Il a le parti unique, il y avait deux partis. Mais la démocratie, le multipartisme, qui était souhaité par tous les militants, par nous-mêmes, par tout le monde. Finalement, je des pseudo-partis qui ne sont pas de l'opposition, dont de l'opposition. Donc, on ne distingue plus le vrai du faux. On a l'opposition, on a le pouvoir, on n'a rien du tout. Et donc, le pouvoir fait ce qu'il veut. Et il peut justifier qu'il y ait une démocratie. À se voter, tout est bloqué, bien évidemment. Mais ça, c'est à la société civile, une minorité déterminée. Je ne trouve pas une minorité déterminée à s'asseoir sur un projet et partir devant, sachant qu'il y a des difficultés. Ça, on ne le fait pas. On passe notre temps à décrire la situation. Mais la situation est bonne, le bilan. Ça ne marche pas, il y a le chômage. Le chômage, il y a un problème. C'est que c'est le quoi, tout le monde est au chômage, mais qu'on est servi de la service. Mais bien évidemment, les pauvres existent. Il y a des situations vraiment lamentables. Même, d'ailleurs, ma venue à Abidjan, c'est par rapport à une maladie. Je n'ai pas envie de me jeter des fleurs par rapport à ça, parce que je vous assure que c'est lamentable. Maintenant, avec la volonté de certains amis, on arrive à avancer et nous, on va régler la situation. On a trouvé un moyen de faire, de se poser. Mais le pouvoir, quand on parle du pouvoir, le pouvoir ne se donne pas. C'est comme la liberté, elle s'arrache. Justement, مثلا مختار سمحي انا ولاقي سي فري كو البوفوار سا دون با البوفوار الا قد تصدروا النار الا قد الشرب ما لا توتي بلوكي شي ناتي ديجا يعني توتي بلوكي يعني اسكو الفو اكسبلوزيون باش هذا يفدوا هذا فويا كاس كذا فويا لي كونسيون كوم كوا ما لا يتجارى في الدرا دي لامان دي لهنا يزمر يديروا في اوترومون تولي ولاقي عندها ندمنا تولى سير شو قدر انا اسكا هذا فويا لي كونسون ديال المسير تاعي شات قد توتي بلوكي اي اسكا شابكيز بالي دي صفار انكور بلوس ديال بلوكاج ماكي ممكن كان l'explosion qui fait dans certains la violence c'est le petit peuple qui va la subir comme d'habitude donc on n'a pas intérêt au contraire il faut éviter la violence جوستومون البلوكاج كي تعاون روفري ذاك ياك مثلا مختار ما لا توتي بلوكي ما لا المصير مساكين تتصور هذا شحال فانا داروا ارتمورا من برا ما يلو فانا رافري ذاك يا فرا زمرنا قيم كاين تمور توك الميزيرا وك البلوكاج كي سي انيفيتابل ديال ليكسبلوزيون سا انكوراج ليكسبلوزيون ماشي نونيك فانا حنا ليكسبلوزيون. D'abord, il faut rejeter toute forme de même la violence verbale. Il faut commencer d'abord. Les gens qui se disent syndicalistes, politiques et tout ça, on doit tous ensemble rejeter la violence. Le débat. Trouver la violence, celui qui va la subir, c'est le faible.
Le pouvoir, l'oligarchie, machin, qu'il faut voter, mais tranquille, ils ont tout ce qu'il faut ailleurs. Ceux qui vont tranquille, c'est toujours les faibles. Donc, on doit défendre la stabilité du pays et espérer aller de l'avant. Maintenant, ma conception de la chose, c'est que si on veut le pouvoir, on ne l'aura jamais. Mais avec là, on veut le pouvoir, on peut ne pas accepter de prendre une partie du pouvoir. C'est ça le problème. Je vais te citer un exemple. Regarde Faïd Ahmed. Il est mort opposant. Il n'a rien gagné. Il aurait dû accepter de prendre une partie du pouvoir. J'admire, comme Sil Hussein, ça dit aussi de prendre une partie du pouvoir. S'il veut tout pour, il ne l'aura jamais. Et il n'a qu'à y aller à rêve, décider où est-ce qu'il va s'enterrer, c'est pas à l'arrière, bien évidemment. Il n'aura jamais le pouvoir. Mais est-ce qu'il accepte de travailler, prendre un secteur? Il ne l'accepte. Et on est têtus. Nous sommes tous pareils. Moi, je vois la chose, c'est qu'il faut tendre la main, dire on a des capacités, on a envie d'aider ce pays, et c'est tout le monde qui doit l'aider. On ne doit pas avoir de complexe. Nous, on est complexé. Le pouvoir, non, mais on parle de la 4e, 5e mandat, ça fait 3 ans qu'on parle de ça. Mais il faut arrêter. Ce n'est pas des solutions. Parler du 4e à 5e mandat, ce n'est pas un programme. Je vois des gens contre le 5e mandat. Ce n'est pas un programme. Dis aux gens, c'est quoi qu'est-ce que tu veux faire? Dans quel secteur tu es capable d'apporter une solution? Dis-le, propose ton service au pouvoir à dire. Moi, je n'ai pas honte de dire à ce pouvoir, je peux être utile, valable, changer les choses dans tel secteur. Très bien. فما كسي مختار vous êtes يعني plutôt réalistique سي طارق كي قال هذا ما يروحش يتروح هذا انت نهضر ماشي نادي النرويج ونادي فرنسا الفوارتي نقارن تمور نادي فرنسا تمور اتصال ديمقراطي هذا فونا يقعد يروح اكي قالت ورا الفو ايسيي دو شونجي شويه او شويه ان شوك ديف كاكش ما مينيستير ناكش ما كما دي سوف دير شويه سينو ما الا لوبوزيسيون كيفا تسوي كل شيء تسوي قح وقال لها قلينا سي بتي بو رياليستيك تسولي الواقع يعني خاطر يشمت ديضريونا فايت حمد ديضر فايت حمد غير يقيم اوبوزون سي فريمون ان اليسينون فايت حمد يقيم اوبوزون الساكينيه باريس 80% جزائريين او كل بارتي بوليتيك ميم لي زادفيرسير ينس ندال حسين نايت حمد سون داكور باللي لو كونستان يخدم ياك ومن نغنيقنو غاكني ميريتينا ثنا ريسبيان شتياتي دايور لو نومبر دو بيرسون يقروح دي لونتيرمون نينس ياك لاكاي بونا لي زالجيريان مور يموت داخل يصندوق اون ا فيو انات كومون يلون اكويي سا مونطر بلي لي زالجيريان ذاين يفغان ذاين كلي في كنو غيتحمد ماشي تخنا ناس ناقيا ياكل يخدع كيا ياكل سمحك طار ياكل لا كوريبسيون هاد لا رياليتي ما سيت عيط مختار كيقرا حسني تحمدات يرحم ربي يقدس بصح ويبدل لها لي حاله تدغيا فاس ثاني فارقه كلي يعني ومازالت سلوات 20 سنه يطفنا التمرت هذا الحب لا قارو سي 62 سي توجور ميم سيستيم يعني كيقارب لي ذاك بالك ودي تسوي راه افضل لا ترك دايت كيمياء باسكو يهضر في لا فيولونس جو بونس كو لا فيولونس ماشي لو بوبل كي فيولون لو فيولون كي قلنا ديال الجزائر ويدي لنا فيولون ديال الجزائر شو كاسي البوفوار لو بوفوار اللي سبيسياليست بونا لا فيولونس لو بوفوار ينقن لو بوفوار يخدان لو بوفوار يخدم لي كود ديتا لو بوفوار يخدم لا كوريبسيون اي تو سا سي لا فيولونس اش تاقوك لا فيولونس ما راه تخدم Le politique, c'est le pouvoir. Et le peuple, c'est aussi une violence. Les yeux, parce que l'avenir des enfants, ça, c'est la plus grande des violences. C'est que la violence, parce que est-ce qu'il y a pas même pas là pour guider parce que nous حميني ما ننسن مخممنا ولا ونسن نوثني شوي كيكس ديفوندينا كال سيستم اشهر ناس ديفوندينا وسالحنا لك غا شويه ما زرم باللي لافونير برا ونسن ابراينا ثماري فاك البترول تبركات
دونك على باز هذا بويا غينيا يو كان لان وراو تفاميلت داخل يودافون في غنخمن سنين ايكوتي اون اكزاجيري نوكر طاس نخدع طاس واش نخمي ثمورت طاس تخنانا سنين نخدم سي المومون اين دو شونجي لي شوز اي بريباري لالجيري دو دوما مي ويكي ديال ذو نحميه للجزائر ويكي وسانا لا في ميقيتا كاكي بين الناسيوناليزم ويكينيا ابار ذو الصح وسرحنا للبوفوار قفينا النغيين اذا من جزائريين باش كنيا القي منه هني ديال البوفوار قفينا النغن ان بارتي ديزالجيري داير نانتي بلي نزمر لنا 3 مليون جزائري سي اين لا فيولونس ذنوثني ثلا ديال الكوتي البوفوار سينون لو بوبل اللي باسيفيك خاصو يما غاساكيا ils essaient par tous les moyens si اسكلين توار لي فيديو تفغت جوجو ترنوت تفغت وزرا كون سي تفغت يون اسي قرب بلي ها فرنسا تروح تخم لا كار سيفيل دي فرنسا ما كان فرنسا لا دي فرنسا تخم لا كار سيفيل دي الجزائر alors que le système lui-même est installé par la France et les Américains et les pays forts. Donc comme كي قال نروحوا جلا نروح سان تيسيورا بخام سان تيسيورا بخام سان تيسيورا بوينات بوند تسدا من ديرمن سان تيسيورا ندي تاون لي بروجي سان تيسيورا غندا ستادير اخا من سن نو نقرن بلا خمن لا كار سيفيل سكان انا دانا كي دي اسلاميست تشندوني ثانا ثما كني لك لي اسلاميست دي قمنا لور كو اون اوف نوني تخدمن لي اسلاميست كي توغا نشكيسني هو تروحوا نشكيسني هو لي تيرورست ديال الكدرا مشكيه يبغانا درسيانا كاينين بلين كل دي بوين لابي اتيدرن مش كيف بغانا مش كي البابل يروح ديكر دوا لي زاتونطا بارتو ناس دي غوافي راح نتكر زوابريا يساعد ناس الف لي زوابريا بار ان بو بارتو دي لي فرونتيير هان مال دكشم هان c'est-à-dire ce sont des spécialistes بوينات ils font peur اي ناس لي سيباراتيست هادي نتصناكو واش يتناكو اسكي غادي كار لو بوبل اش ظهرنا يوينت جوجكنت وغايندر سنار باش كنا ديني بلي قنفرق الجزائر ستادير لي زيليمون يا غينيا نبو فقرات ولا بلي لي زيليمون يا غي فون توس بارتينا دو سيستيم تري بيان ستادير الساكيا وين يخدم المال الجزائر ذا فويا غي غمصفطيه وين يبغانا دي سينكار الجزائر دنو هنا لو بوبل الساكيا وشو كغار دي قبيل حالاك باسكو ازكا اي بلي دور فاس غينيا وتورا غاشي بدنا نتحسن باللي عندي الدنيا باسكو يا قد صادن سالير من فرنسا اللي تمورت الجزائر باش تعيشوا قادو غير كاسي طار دونك تورا لا ديفيكولتي تتمغر البوبل ne se laissera pas قادو غير روكي سينا بالفرقينا يعني شنو هادو غير ان طونك سانديكاليست شنو ضغط لينيك الازرفاني خدامين يعني يمكن دينايت مختار يعني وزمارات دوله الحقيقه سيدوس ناس سلي كومونيكي يكونوا يعني بالك تعشم تمثل تلقي فامرو فريت ولم يعني بالك يا مونك سوليداريتي قال لي سانديكا يا مونك سوليداريتي كذا يكافرن ساتي شي تحس يعني كمان قحرشه كي يخص وطاس سوليداريتي المعاونه غير لا سوسيتي سيفيل ثمرتنا وكيك جنب بالك كذا يخدم شي سيهوان الحقيقه كان نقول لك ريبوندير سي لوكازيون صراحه في الدرحه شنو يتحمل في الروحيس وميم طون لونتيرمون سي لا ديمونتري بلي الشعبيه يحمل مليح مليح غاسو بيفرق الحوايج كيكا مي كومام تو الموند يتمنى هذه سوا لونتيرمون ساعه يتحمل ماشي لا واش يتحمل كنديرو بوزيسيون توت سافي باش ديما رانيا يوجيك الشمال داخل باش يدخل فانا زنزنتو اونكور بير ما نهضر في عماره في خالده في ليكيب اوكي الور ولا كاين جو بريفير نفاتي لوبوزيسيون ولا الشمار داخل هو المفاير كونسيرنون لي كوبور وغريفاتيف سي لو بوفوار ايغلان بلو فيولون جو رجوان كاميرا تاع داخل الاستوديو انت تخدم لا فيولونس انت كي بوش لي جون الفيرميني باردانا نخدم لنا نشتهي باسكو ما غاش يتبدا في سعر التريسيتي ولي سعر عمان ولي سعر الغاز يعني الحوايج ديال البلوز مونتارو انت سعر نمشي فايتر شويه درت الفلوس هذا وانا هذيك المدرسه تو سا ماشي الشعب انسميكار مسكين 18000 دينار ولي سعر ميم با الوقت هذه فادي في المدرسه باسكو ما اللي في المدرسه راسي جورني الور تو سا حاجه الشعبي تيشان كومام العباد ناس قمه الميليتون بروفيسيونال من اللي وجد شنو لي مويان دار مساكين المسكين اللي جنرال يتسدد ولا قرار ولا السيناره
نورمالمون سي ليليتي غادي ايفيي نشاف هاد الذاكرين الديريجين لي موفمون يبقى tout le monde il faut que tous les Algériens dans des partis politiques sur toutes les positions, dans des syndicats autonomes, dans des associations de quartier, dans des comités, parce que الانتقالات toujours la Tunisie c'est les syndicats, c'est les avocats, c'est les médecins. C'est-à-dire, ce temps, l'élite de la société va se au moins pour un seul but, النظام يمسك يحتمل الفكرة le plus vite possible parce que au sein du canal le gars là la ligue des mémoires il a acheté et tout ça لأنه قبل la violence ماشي اللي بتساوي الاثنين يبغى نتداول. مثلا مرات مختار هناك ساغ اسقسين قالوا توليس اثمثنا قان يعني الجزائر الحو دو بيرامبير يعني اشاغ يتشارج سون انكور بير كاش انت شكات وراكشيني يعني تيدسكام كتوال سنه افري لقيت بوكيل الجزائر افري دي سوفورنا على الخير ما نكملك يعني انا وصلنا على الخير الجزائرتي لي زوج كاتي لي ذي الفرح ناغم كتون كرام افري داكي دافري دي سوفورنا دافري دا وين على الحيط كشيني يعني تيدسكام كتوال الجزائر تورا افري داكي تبوي لا قنا افري النظام نكمل كوفري داك. D'abord, un mot sur le Hussein Ahmed Ahmed. Il est mort opposant. Il a tout essayé. C'est-à-dire, général, Mahmoud Ahmed, je suis entièrement d'accord. Il a une reconnaissance. Il a réussi son dernier meeting. C'était un opposant, il a proposé, mais il aurait dû prendre une partie du pouvoir, il a toujours refusé. Il n'a pas apporté de solution. La description qu'ils font, on n'a pas profité de ça. C'est dommage. Il n'a pas pris, comme il a pris une partie du pouvoir, il aurait bousculé des lignes. إذا pour سيد هذيك ملاك جيتيتشا دي هذه مثلا صاري فيصنع المان ديالنا روماج ايفاريتي سون ديال ما سيت مختار انا كعديك انا خاطر دامي الوقت هاد الدروغا لو سقسينينو كان انا كمثورة سنه الحوت مورتنا افريدا كيسو افريدي شوفوغون هذا افريدي لا قنا افريدي نياض الى كنخرجوا الشيطان كنمن لا يا شهور اينشتاين ياك لا فولي في الدروج سي ديسيي لي ميم بروسيدي اي ساتوندر ان نوتر ريزولتا من كملك كي le résultat est connu. Le pouvoir, il y a 50 000 partis, la coalition. Nous connaissons ce or que il va le pouvoir parce qu'il va disquer. Il n'est pas capable. Mais ceux qui sont capables, ils sont des opposants. Cette opposition stérile qui ne mène à rien. Et il faut dire, basse face au Razaïd. On sait faire des choses. Ah ben, on est d'accord le pouvoir à guerre. Bouteflika a réussi une chose. Je vous assure, vous me traitez de ce que vous voulez. Vous dites ce que vous voulez. Il a réussi une chose, c'est que M'fer lui-même, c'est Toufik et Belkhair et compagnie qui l'ont ramené. Il les a balayés. Il a fait un pays d'institution. Il faut faire bon usage. Qu'est-ce que me donne d'institution? Ne refusez pas de prendre le pouvoir, une partie du pouvoir. Mais vraiment, aussi de ne pas que le pouvoir. Donc, ce n'est pas possible. Mais on fait peur au pouvoir. Et le pouvoir, il se défend. Il fait ce qu'il veut, ce qu'il peut. Et on le sait. C'est ça le problème. Quand on sait ce qu'il faut faire, on ne le fait pas. On fait le contraire. Très bien. On s'oppose. Et voilà, l'opposition a dit Syrie, soit ça va pas. Il faut dire autre chose. Qu'est-ce qu'on doit faire? Qu'est-ce qu'on peut faire? Même de la violence, il se تنميتك مساء مختار يعطيك الصحة سمحي دامي الوقت تنمير ديمقراط سي طار سي سوالا نقارو يعني افريداكي يلاقي يمكن دينا تلاقي كيف انا نفهم لكم كوا الا قاس من كونسيلاسيون دو بوفوار الا قاد خرج شنو كذا سينو تمورتنا وتصفغارا انا سكوفريداكي اما كاين كيقارن يقال ليوني مثيس قبايث كيفوره اش دي قارك باللي وراه يهضرن يونا راه يفهمن يونا تيدي فهمن نكوني نزرب بلي البوفوار كي جامع دي فهم خاطر لا لوجيك ينس اي ديفيرونت دو لا نوتر نوثني بغانا ذاكرن نكوني نبغى اوتيارات وكاردا
نثني بغانا خذان نكوني نبغى تي لونيتي نثني بغانا نغن نكوني نبغى تي لابي نثني بغانا هذا وانت تمور ثروينات ري غزار نكوني نبغى توغاي اتيحو اتجوجي توغاي مثمورا يثمورا الدنيا تمارا دونك ذي كتب اغد تسمح سن تورا سي تا نو دو نوز اورغانيزي effectivement parce que لو كان الجزائر تبدا في دارني سوتينا راينا لي جون ياكيني راينا لي زان كومبيتون ياكيا وكي هضرنا كي تروحوا الى قنا كلاس بوليتيك تاع الى قدود جديد le peuple doit s'organiser il veut s'organiser le peuple il attend ان كان le moment يفي هذا فو ياكيني غادي يفبلي باسكو زات 100 مليار يعار باش كني غتقبيض هذا فون كسان 100 مليار روسيا حرقازن يغرقازن يغاينات للاش يغا تص الحوايج يخدم ايوا كنا ديون بيشان على سوسيتي سيفيل كنا تورغانيزي مانيس دونك وتزمر دالا غتغدي ايمير زيك ونزمر نغدي زيك مي ثورا لي كونديسيون se réunissent de plus en plus et le peuple va s'organiser parce que هنا ديني غاينات شد ضرنا سنه لا ديبريسياسيون دو الدينار باش هذا كورن داخل الجوف الغاشيه 1000 مليار داخل الجوف الغاشيه هذا كورن نحتي تجبدن داخل الجوف الغاشي باسكو كونت اون في انا لا ديبريسياسيون بوينات دو الدينار ذا شي دي مال سي معناها السكر دي غاشيه تدير تورا لو بوفوار داشا هذه صوب انا تيغاشي يغاشي زمرنا لا داغن وزمرنا راه هذه دون لي ميور كونديسيون الشوماج هذه On verra si c'est le peuple qui va gagner. Les oligarques qui gagnent, جاين باللي القمنا افيان. تفكر بالخير مثلا طانش لا تفكر ب ارجازنا كا صوتنا الخير صوت تمرتنا الخير تنميرتي كيك مثلا طارس السيرة والجيم كنا ما غناش ساتي تنمير تمقراطش كراطاش مثلا عمرات مختار ما غناش ساتي دي عن سيل جزائري لا دينا كودي تنمير تجمع انا شكراطاس السنديكاليس مثلا انا بالفرقين سيدنا كودي سيف جايد انا كنت مثلا اكون شكراطه سيمي تقام ممكن نعرف كاميرا تمزوت فاتيرا هذه بداوت ليليم كي تقرا غوال دوان ونراي ضراي نونات سولم ادكم طمغروني ونفس مسير ناقي في حريش ناقي مكتوب يكون يلحونك نلاق الحال ناغم كي تقاني تمثل ناغ ولاش الحاجه يلحونك نلاق الحال ثمرتنا سقيت تمثل بوسقي سوت انا دي قولت لي ردينا مثلا ودنا قبل انا ربي السلام عليكم.